بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ وحدہ لا شریک نی بے پناہ تعریف ہی، جڑا اساں ساریاں نا خالق، مالک، رازق، احکم الحاکمین آ۔ اللہ کریم وحدہ لا شریک نی حمد، ثنا اور تعریف تھی بعد بے پناہ اور بے شمار درود و سلام آقا کرم، امامت کل نے حامل، مختار نبی، خاتم الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نی بارگاہ اقدس نے اندر۔ حمد و ثنا اور درود و سلام تھی بعد خواتین و حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اجا نا ساڑا عنوان آ کہ کیا اے الیکشن، اے انتخابات اساں عوام کی کوئی فائدہ باہم پہنچائی سکنے؟ اس گل کی زیادہ کھولے تھی پہلیاں تساں نی خدمت وچ یا گزارش بھی کراں کہ عام انتخابات اور مہذب دنیا نے اندر انتخابات اور الیکشن جڑے وے، او اس ریاست اور اس ریاست وچ رہنے والے عوام نے آستے باعث تقویت ہونے اور عوام اپنی مرضی اور منشا نے مطابق انہاں انتخابات نے ذریعہ اپنے نمائندے چننے اور اس چناؤ نے نتیجے نے طور نے اوپر جڑی اس مملکت نے استحکام اور اس مملکت نی بہتری نے آستے لیجسلیشن، قانون سازی تھی کنی تے داخلی اور خارجی جتنے امور ہونے، انہاں نے اندر او عوامی نمائندے اپنی پوری طاقت اور قوت لانے اور اس نتیجے نے طور نے اوپر ایک اچھا ماحول پیدا ہونا۔ ہن گزارش ہے کہ آیا گزشتہ پون صدی نے دوران سڑے ہاں اس طرح نا کوئی ماحول پیدا ہوئی سکیا اور اس اس وچ کامیاب ہوئی سکے ہاں یا نہ؟ اور یقیناً اس نا جواب یہ ہوسی کہ اس او ماحول پیدا کرنے آستے کامیاب نہ ہوئے۔ مصدق پرویز عباسی صاحب آئے جی۔ مصدق پرویز عباسی صاحب، تساں خوش آمدید آخساں سب تھی پہلیاں۔ اور کلام جاری رہنے آیا، جڑے جڑے احباب اچھنے گئے سن اور جس طرح نا او کمنٹس نے ذریعے نے نال کلام کرسن، اس نے مطابق انشاءاللہ الرحمن اس نے اوپر گفت و شنید جڑی وہ جاری رہسی، جتنی دیر تک یو امکان ہوئی سکیا۔ خواتین و حضرات، لیکن گزشتہ پون صدی نے دوران گل کرنے اسیاں کہ سڑے ہاں اس طرح نا کوئی نتیجہ پیدا نہ ہوئی سکیا۔ نتیجہ پیدا نہ ہوئی سکنے نیاں بے شمار وجوہات نے وچا جڑی ایک بڑی وجہ ہی، وجہ ہی کہ اس جڑے عام لوک ہاں، اس بڑی اکثریت وچ ہاں، اور اساں عام لوکاں کی عام لوکاں نے مطابق نمائندگی و نہیں لبھی سکی۔ اچھا، نمائندگی نہ لبھے نی بڑی وجہ جڑی و یا رہی کہ اساں ڈرنے رہے ہاں کہ جی جڑا سرمایہ آلے آدمی آ، جڑا جاگیر آلا بندہ وا، جڑا انڈسٹریلسٹ آ، صنعتکار آ، یا جڑا طاقتور، کسے بھی اعتبار نال طاقتور طبقہ وا، اس طاقتور طبقے نے بارے نے وچ اگر اساں کوئی اپنے حقوق نی گل کیتی، اگر اساں اپنی بھلائی نی گل اس نے سامنے اٹھائی تے شاید اساں آستے یا گل اساں کی فائدہ نہ دے، بلکہ الٹا اساں کی اس نا نقصان نہ ہوئی گچھے۔ یا ایک صورتحال جڑی وی یا اج وی برقرار ہی، اور اسے لے وی اس اس طرح نے خوف نے اندر مبتلا آں۔ اچھا، اس خوف نا نتیجہ یو آ کہ ایک جڑی برائی پیدا ہوئی گئی اس خوف نے نتیجے نے طور نے اوپر، وہ برائی یا پیدا ہوئی کہ جڑے لوک بدتہذیبی اور بدتمیزی نا مظاہرہ کرنے والے وے، جنہاں اپنی زبان کی سنبھالیا نہ اور اخلاقیات نا اعلیٰ معیار او قائم نہ کیتا، انہاں لوکاں کی اساں زیادہ اہمیت دین لگی پئی گئے آں، اور اس طرح محسوس ہون لگی پئی گا کہ جس طرح اساں نی جڑی اندر نی گل ای، اس کی جڑے لوک آواز بنی سکنے، او لوک اے جڑے بدتہذیبی نال اور بدتمیزی نے نال گفتگو کری سکن اور لوکاں کی چیلنج دئی سکن۔ نتیجہ اس نا یو آ کہ کل جڑے لوک دویاں لوکاں نے بارے چ آنے سے کہ انہاں کی پھاہی لائی چھوڑساں، انہاں کی ماری چھوڑساں، انہاں نے پیٹا چا یو کڈی چھوڑساں، انہاں نے سرے چا او کڈی چھوڑساں، علی ہذا القیاس۔ اے پون صدی نے دوران اس طرح نی گفتگو جڑی وی واہ اساں کی سننے کی جس ویلے ملنی تے اس نفسیات ساڑی یا بنی گئی کہ اس اس نے اوپر خوش ہونے آں اور اس خوش ہوئی تے اس بیانیہ نی بنیاد نے اوپر اس اپنا ذہن بنائی کننے آں اور اس ذہن نے نال پھر اس انتخابی عمل نے دوران اپنا ایک طریقہ کار جڑا وا اس کی اپنے ہاں رائج کرنے آں۔ دوسری صورت ایک یہ آئی کہ ہر انسان معاشرے نے اندر رہنے آیا، اس کی ضرورت ہونی مختلف طبقات نی اور مختلف چیزاں نی۔ اس ضرورت نے مطابق او اپنے ہاں، بہت شکریہ جی، پسندیدگی نا اظہار کیتا۔ آئیے، جڑی چیز اپیئر ہوئی وہ مصدق پرویز عباسی صاحب نی اپیئر ہوئی۔ کہہ وجہ سعدیہ عباسی صاحب تشریف فرما ہوئے جی، خوش آمدید، بہت شکریہ، مہربانی کرنے نا، دیکھنے نا۔ خواتین اور حضرات، جڑی اہمیت تھی معاشرے نے اندر اور سیاسی عمل کی تقویت دینے نے اندر، واہ اسلامک سوسائٹی نے اندر رہنے آں، اسلامی معاشرے نے اندر رہنے آں، واہ یکساں اہمیت نی حامل ای، خواتین آستے، حضرات آستے، بلکہ، جی، یو آر موسٹ ویلکم۔ گزارش یہی کہ انہاں آخیا کہ تھینک یو سو ویری مچ جی، کوئی ایسی گل نہیں، شکریہ ادا کیتے نہیں، انتہائی خوش آمدید، انتہائی خوش آمدید آخنے آں تساں کی۔ گزارش یہی کہ بالخصوص خواتین نا کردار زیادہ اہمیت نا حامل آ۔ اس گلا کہ حضور کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نا جڑا یو فرمان آ کہ ماں نی گود تھی قبر توڑی علم حاصل کرو۔ علم حاصل کرنا صرف معلومات اوپر مبنی نہ۔ مہران عباسی صاحب تشریف فرما ہوئے جی، بہت شکریہ مہران عباسی صاحب تشریف فرما ہونے نا۔ مصدق صاحب، سعدیہ عباسی صاحبہ، مہران عباسی صاحب، تساں تشریف فرما ہو اور گل جاری وی۔ اور عنوان ساڑا یو آ کہ آیا اے جڑا موجودہ انتخابی عمل، بالخصوص این اے 57 جتھے اس رہنے آں، کلر سیداں، کہوٹہ، کوٹلی ستیاں اور مری نے باسی اور دیگر کچھ حلقیاں نے اندر وی ضمنی انتخابات نا ایک سلسلہ ہوا اور اس نے کاغذات نامزدگی داخل ہوئے اور کاغذات نامزدگی تھی بعد ہن انتخابی مہم نے اندر لوک اترن لگے۔ میں اتھے ابتدائی طور نے اوپر یال آخی چھوڑاں کہ ویسے چاہینا تو یو آ کہ زوم آئی ڈی اوپر جتنے امیدواراں نی فہرست فائنل ہوئی، انہاں کی کندا گچھے آن کیمرہ، آن بورڈ، اور تس سارے موجود ہوو اور انہاں نے نال گل کیتی گچھے کہ انہاں کول کہہ پروگرام آ، او انتخابی عمل وچ اگر اترے تو او کس طرح اساں کی، عوام کی فائدہ دے سکنے۔ مخدوم اعوان صاحب تشریف فرما ہو جی، بہت شکریہ مخدوم اعوان صاحب، تشریف آوری نا، خوش آمدید۔ تو جناب، اے انتخابات کس طرح اساں کی فائدہ دے سکنے؟ میں گزارش کرنا سیاں اس ذیل نے اندر کہ خواتین نا کردار انتہائی اہمیت نا حامل آ۔ خواتین، ہر کامیاب مرد نے پچھے، خواہ وہ ماں وے، خواہ وہ بیٹی وے، خواہ وہ اہلیہ محترمہ ہن۔ مسعود صادق ستی صاحب، جرنلزم نا ایک بڑا ناں ساڑے علاقے نا، آپ تشریف فرما ہوئے، بہت شکریہ ستی صاحب تشریف آوری نا، خوش آمدید۔ اور تساں کی، جڑے دوست بعد آئے ہو، خواتین و حضرات، تساں کی پھر ثم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتھے موسم اسلام آباد نے اندر تے ٹھنڈ جئی ختم ہوئی گئی، ہن بہار نا محسوس ہونا۔ تے تس وی جتھے جتھے تھیو اتھے موسم، ایتکی بارشاں اس طرح نہیں ہوئی سکیاں آئیاں توڑی، نہ اس طرح برف باری ہوئی۔ اچھا، سیاست نی اور موجودہ الیکشن نی گل کرنے نال ضمناً یا آخی چھوڑاں کہ اس نی وی بنیادی وجہ جڑی وی، او باقی تاں قدرت کاملہ کولا، احکم الحاکمین کولا کہ او کیڑے لے ساڑے آستے بارشاں نے ذریعے یا دیگر ذرائع نے نال موسمی حالات جڑے وے او ساڑے حق اچ کرنا، اور کیڑے لے او اساں کی رزق کس طرح اور موسمی حالات کس طرح مناسب عطا فرمانا۔ لیکن اساں اپنے ہتھاں وی ظلم بڑے کیتے۔ اساں تھی مراد نہ ماڑی ذات تھی، نہ صرف تساں ہو، مجموعی طور نے اوپر اساں بوٹے کپی چھوڑے۔ ٹمبر مافیا اس نے وچ سب تھی زیادہ دخیل رہی، اور ویسے وی درختاں نی تلفی جڑی وی اس نے نال صورتحال خراب ہوئی گئی۔ اچھا، یو موضوع بالکل بدلی گئی سی۔ اگر اس یہ آخاں کہ ہن وی ایندھن نی صورتحال کئی، اچھا، او منی بجٹ وی اچھنا، اس نے اوپر وی گل باساں نا، گیس نی ترسیل نے اوپر وی گل بانے آں، انتخابی عوام کی فائدہ، عوام نے حوالے نال گلاں ضمناً جتنیاں وی ایسن، اس وچ گزارش کرساں۔ تساں نی خدمت وچ یا گزارش ہی کہ کومنٹس نے ذریعے اگر تس کوئی سوال آننا چاہو یا کوئی ہور گل کرنا چاہو تے تساں ضرور مہربانی فرماؤ۔ جی، عباس صاحبہ، بہت شکریہ پذیرائی نا اور یا آخے نا کہ یہ گل ٹھیک ہی جڑی میں گزارش کرنا ہے۔ اچھا، ہن گزارش یہی کہ انتخابی عمل نے نتیجے نے طور نے اوپر گزشتہ پون صدی نے دوران اساں کی کہہ نتائج برآمد ہوئے۔ ایک تے میں ابتداً جڑی گل کیتی وئی آئی کہ نتائج یہ پیدا ہوئے کہ محرومیاں نا شکار معاشرہ جڑا، اس کی جنہاں لوکاں اچھی تے انتخابی جلسے نے اندر بلند بانگ دعوے کیتے اور گالم گلوچ نی حد تک گئے، انہاں کی اساں سمجھیا کہ جی اے نجات دہندہ ہے، اے بڑی سانی گل بانے، لیکن نتیجہ اس نا جڑا نکتا او تساں نے سامنے آ۔ آئی ایم ایف، منی بجٹ، مہنگائی اور یا ساری صورتحال۔ میں جناب مسعود صادق ستی صاحب گزارش کرنا سیاں کہ زوم آئی ڈی نے ذریعے جڑی انتخابی فہرست تھی، انہاں لوکاں کی کوئی بندہ اس گل نے اوپر آمادہ کرے کہ عوام نے سامنے او زوم آئی ڈی نے ذریعے، گوگل نی جڑی زوم آئی ڈی وی، اس نے ذریعے آن لائن سامنے اچھن تے جڑیاں گلاں اس ماں انہاں کی پچھاں یا او اپنی گل بان تے چلو یار محسوس ہوئے کہ انہاں انتخابی عمل نے وچ اترنے نے نتائج عوام نے حق وچ کیا ہوئی سکنے۔ اچھا، ہن ساڑیاں جڑیاں جماعتی وابستگیاں یا، چونکہ آزادی اظہار نا حق جڑا وا، او ہر کسے نا، خواتین و حضرات نا محفوظ آ، اور او اپنا کوئی نہ کوئی جڑا رستہ وا، او اختیار کرنے نا حق رکھنے اور اس نے مطابق اگے بڑھنے نا حق رکھنے۔ لیکن صورتحال یہ آئی کہ انتخابی عمل نے وچا اساں کی نتائج تاں نہیں لبھی سکے کہ دو چیزاں ہیاں۔ ایک تے یہ آلی کہ پارٹیز جڑیاں ہیاں، او کناں لوکاں کی ٹکٹ جاری کرنیاں کہ اساں نے ہاں جڑی پارٹیز نے نال وابستگی وی، اس وابستگی نی بنیاد دے اوپر اس لوک ووٹ کاسٹ کرنے ہاں۔ او آیا انہاں لوکاں کی جاری کرنیاں جڑے ساڑے طبقے نے لوک ہے، یا اس نے پس پردہ کوئی ہور عوامل وی کم کرنے۔ مثلاً، او بندہ جڑا اپنی پارٹی کی بہت زیادہ مالی تعاون کری سکنا، آن ریکارڈ، اور اتھے اکراس دی بورڈ گل ہونی، کسے ایک اوپر کوئی الزام نہ۔ اتھے دوئی گل یہ وی ہونی کہ جڑے لوک فیصلہ سازی نے جگہ اوپر بیٹھے، انہاں کی خوش کرنے نے مختلف طریقے اور ذرائع او وی اپنائے گشنے، اور انہاں نی بنیاد نے اوپر ٹکٹ انہاں لوکاں کی جاری ہونا جڑے ساڑے معیار اور عام آدمی نے معیار نے اور ساڑے نمائندہ اول نئے ہون۔ اور اگر ہون وی تے پارٹیز نیاں اپنیاں پالیسیز یا پارٹیاں ایک تڑے کوئی بیان دینیاں، دوئے تڑے کوئی ہور گل بانیاں، ایک تڑے جڑا آدمی عوام نے حق نے وچ مہنگائی نے خلاف مظاہرہ کرنا ہونا، بیان دینا ہونا، دوئے تڑے جس ویلے اقتدار اس نے ہتھ اچھنا تو اس تڑے مہنگائی اتنی ہونی کہ کچن چلانا انتہائی مشکل اور ناممکن ہوئی گشنا۔ اچھا، ہن اس ساری گفتگو نے نتیجے نے طور نے اوپر اس اس گلے خشنے ہاں اور پھر منی بجٹ اور آئی ایم ایف نیاں جڑیاں شرائط ہیاں، اس نے بارے وچ چند گلاں تساں نی خدمت وچ گزارش کرنا۔ میں پھر دہراساں کہ جس طرح اتھے شکریہ آخیا گا یا ٹھیک آخنے ہو آخیا گا، عاصم عباسی صاحب تشریف فرما ہو جی، خوش آمدید عاصم عباسی صاحب، تشریف آوری نا بہت شکریہ۔ تو اتھے تس کمنٹس نے ذریعے وی اپنی گل جڑی وا شامل کری سکنے ہو، اس نا اظہار کرساں، تذکرہ کرساں، اسی زیر بحث آنساں۔ تو نتیجہ انہاں ساریاں گلاں نا یو آ کہ ایک آدمی جس ویلے اقتدار وچ ہونا تو او آنا ماڑی یا مجبوری وی، اور اوہ بندہ جس ویلے حزب اختلاف نے وچ ہونا، اقتدار وچ نہ ہونا، اساں کول ہونا، عوام کول ہونا، تو او آنا جی مہنگائی وی، او آنا جی سود خوری وی، او آنا جی بدمعاشی وی، او آنا جی آپا داپی وی، او آنا کہ جی مسائل پریشانیاں ہی آں۔ اے ساریاں گلاں غیر معیاری اس لحاظ نال ہوئی گشنیاں کہ اس نا معیار وقت نے تبدیلی نے نال اور حالات نے رخ تبدیل ہونے نے نال او معیار تبدیل ہوئی گشنا۔ جڑا کل سچا ہونا، او دوئے تڑے جھوٹا ہوئی گشنا۔ جڑا پہلے تڑے جھوٹا ہونا، او دوئے تڑے سچا ہوئی گشنا۔ لہذا اس نا ساڑے کول حل کیا؟ اس نا ساڑے کول حل یو آ کہ جب تک یو نظام دریا برد اور سمندر برد نہ ہونا۔ کیڑا نظام؟ ریاست اسلامی جمہوریہ پاکستان شاد اور آباد رہے، ریاست اسلامی جمہوریہ پاکستان نی سلامتی نے وچ اساں ساریاں نی سلامتی وی۔ لفظ نظام تھی مراد ہی کہ او طریقہ کار، جس طریقہ کار نی بنیاد نے اوپر اساں کی، عام لوکاں کی فائدہ نہ پہنچنا، اس مہنگائی نی چکی وچ پسنے آں، اس پریشان ہونے آں، اساں نے حالات تبدیل نہیں ہونے، اور اس نے نتائج نے طور نے اوپر اس ہر آنے والے روز اور ہر بننے والی حکومت نے نتیجے نے طور نے اوپر اس جڑی اساں نی صورتحال ہی اس نے اندر کوئی مثبت تبدیلی واقع نہیں ہونی۔ ہن اس طریقہ کار کی تبدیل کرنے نا کیا طریقہ ممکن ہے؟ کیا اس عام لوک اس طاقت اور قوت اچ آں کہ اس قوانین اور آئین کی تبدیل کراں، لیجسلیشن کراں، قانون سازی کراں اور اس نے ذریعے نال اسی تبدیل کراں؟ ایک سوال۔ دوسرا سوال یو آ کہ کیا اس عدلیہ نے دروازے کھٹکھٹائی تو اس نے ذریعے نے نال کوئی ایسا فائدہ حاصل کری سکنے آں کہ جس نے ذریعے نے نال اساں کی جڑے مطلوبہ نتائج ہے او اساں تائیں برآمد ہوئی سکن؟ جہاں تک دوئے سوال نا تعلق آ خواتین و حضرات، تو اس نے اندر اے آ کہ جس ویلے اس عدالت نے دروازے اوپر گشنے آں تے اساں نے جڑے بنیادی حقوق ہے، میں گزارش کرساں، مثال دیساں، Constitution of Islamic Republic of Pakistan، اسلامی جمہوریہ پاکستان نے آئین نے 199 نی جڑی شق ہی، اس نے مطابق اس گچھی آنے آں کہ جی ساڑا یو بنیادی حق آ کہ اس کوئی گل جڑی وی اس نے اوپر دروازہ کھٹکھٹاں۔ ہن ظاہر آ کہ کانسٹیٹیوشن نا مطلب آ کہ اساں کول کوئی بنیاد ہی تے اس عدالت گچھی سکنے آں۔ لہذا صبور عبائی صاحب تشریف فرما ہوئے، بہت شکریہ صبور عبائی صاحب تشریف آوری نا۔ تو اس اس کانسٹیٹیوشن نی بنیاد نے اوپر گشنے آں۔ اگر وہ کانسٹیٹیوشن ساڑے نال موجود نہ ہوئے تو اساں کول کوئی رستہ نہ رہنا کہ جس رستے نے ذریعے نے نال اس عدالت نا دروازہ کھٹکھٹانے نی پوزیشن نی صورتحال جڑی وی اس نے اندر ساڑے واسطے کوئی امکان پیدا ہوئی سکے۔ لہذا لازم و ملزوم ہے آئین پاکستان، یعنی جڑے کانسٹیٹیوشنل ادارے وے، آئینی ادارے وے، عدالت ایک آئینی ادارہ وا، تو آئینی ادارے جڑے او ریاست اسلامی جمہوریہ پاکستان نے آئین نے نال مشروط ہے۔ لہذا ساڑے کول تے نہ آئین تبدیل کرنے نی اس لے قوت اور طاقت ہی کہ اس اس نے اندر عام آدمی نی نمائندگی نے واسطے کوئی ایسا ذریعہ پیدا کراں، اور نہ ساڑے کول عدالت نے اندر آئین تھی باہر رہی تے گچھی تے کوئی گل کرنے نی پوزیشن ہی۔ جبکہ اس خود گچھی سکنے ہاں۔ اتھے ایک گل یاد رہے کہ ضروری نہ، وکلا بڑے احترام نے لائق لوک ہے، اچھے لوک بھی انہاں چ موجود ہے، پورے معاشرے نے اندر جیاں اچھے لوک بھی موجود ہے، جیاں گھٹ اچھے لوک بھی موجود ہے، اور برے میں نہ ہوئی سکنا کہ برا کوئی وے نہ، گھٹ اچھے اور زیادہ اچھے، اس طرح جیاں پورے معاشرے اندر لوک موجود ہے، ایاں وکلا نے اندر بھی اس طرح نے طبقات موجود ہے جڑے عام آدمی نی گل کی بہتر طریقے نال سننے آں، خود بھی گچھی سکنے آں کورٹ نے اندر یا گزارش۔ ہن اے دوئے گلاں ہوئی گئیاں، اس آئین تبدیل نہ کری سکنے، آئین تھی باہر اس گچھی تے کسے عدالت نے دروازہ نہ کھٹکھٹائی سکنے، تے پھر کری سکنے آں؟ پھر یو کری سکنے آں کہ اس اس گل نی مہم چلاں کہ ٹرن آؤٹ، دیکھو جی، ایم این اے بنی گئے سی، جڑا آدمی بجائے اس نے کہ جڑے لوک 1.25 لکھ، 1.5 لکھ یا اس تھی گھٹ یا زیادہ ہے، ووٹ ہنی تے ایک دوئے نال مقابلہ کرنے اور 5-10 ہزار یا 5-10 ووٹاں نال او ہارنے یا جتنے۔ اس نے بجائے اگر اساں نا ٹرن آؤٹ منیمائز ہوئی گچھے، ایک تو ضمنی انتخابات وچ ویسے وی ہوسی، دوا جڑے حالات صورتحال ہی جڑی اس ڈسکس کرنے آں، اس نے اندر وی جڑی اس زیر بحث آندی ہے، اس نے اندر وی ایک گل ممکن ہی۔ لیکن اگر اس اس پیغام کی چائی کننا اور اس جڑا ٹرن آؤٹ آ، اس کی منیمائز کری چھوڑنا، گھٹ کری چھوڑنا، یعنی بجائے اس نے کہ آئی جس ویلے اس یا گل بانے آں اور دنیا دیکھنی اور آئینی ادارے دیکھنے اور اساں نے اوپر جڑی قدغن اور جڑی پابندیاں ہیاں، جنہاں نی وجہ نے نال اساں کی پابند ہوئی تے گل بانی پینی، جڑیاں پابندیاں ہیاں، او پابندیاں آلے جڑے مقتدر حلقے وے، اقتدار آلے حلقے وے، او تساں می دیکھنے کہ اس کہہ گل بائے کی لگے ہاں۔ پہلے اناؤنس وا، گزشتہ رات کی گزارش کیتی کہ اج گل باساں اس اوپر انشاءاللہ الرحمن۔ تساں مہربانی کیتی، تشریف فرما ہوئے ہو۔ تساں تھی بعد وی لائیو نوٹیفیکیشن نی بنیاد نے اوپر جڑے لوگ ہوسن، او دیکھسن، شیئرنگ وی ہوسی انشاءاللہ الرحمن۔ تس وی اپنی آئی ڈی اوپر شیئر کرسو اور انشاءاللہ اس ذریعے نے نال گل جڑی وی وا اگے تک گچھی سکسی۔ لیکن اگر ٹرن آؤٹ گھٹنا اور بجائے اس نے کہ لکھاں ووٹ ہنی تے ایم این اے بنے، اگر 2-4 ہزار نے اوپر گل ہونی یا 8-10 ہزار پر گل ہونی یا 30-40 ہزار اوپر آخو گل ہونی، تے الیکشن نے نتائج آلے تڑے تس تے میں بہی تے گل بائی سکنے ہاں۔ علی ملک صاحب تشریف فرما ہوئے جی، خوش آمدید آخنے علی ملک صاحب تساں کی، کہ اس یہ گل آخی سکنے ہاں کہ جی ٹرن آؤٹ 8000 اسا یا ٹرن آؤٹ 30,000 اسا، جبکہ گزشتہ سالاں نا جس ویلے مردم شماری نے مطابق آبادی اتنی وی، ووٹر لسٹ نے وچ لوک اتنے وے، اور اس نے نتیجے نے طور نے اوپر اتنا ٹرن آؤٹ ہونا رہیا۔ ہن نویں مردم شماری جڑی وی یا ووٹر لسٹ نے اندر اضافہ ہونے نی وجہ نال کل تعداد اتنی وی، اس نے وچ اتنے لوکاں ووٹ نہیں بائی۔ اور انہاں ووٹ اس گلا نہیں بائی کہ او سمجھنے کہ یو انتخابی عمل جڑا، یو اساں نے جڑے مسائل ہے، پریشانیاں ہیاں، انہاں کی دور نہ کری سکنا۔ اس نے نتیجے نے طور نے اوپر اس مقتدر حلقیاں نے نال یا گل کری سکنے ہاں کہ جی اچھو دیکھو، اج انتخابی نتائج اچھی گئے اور انتخابی نتائج نے اندر ٹرن آؤٹ نی پوزیشن ہی۔ اچھا، اسی چ ہن ایک گل اور ہونی، لوک اچھنے دروازے اگے، عزیز و اقارب اچھنے، او آنے کہ تڑے ایک ووٹ بائے نہ بائے نال کیا فرق پیسی؟ نہیں، فرق پیسی۔ ہر فرد ملت کے مقدر کا ستارہ۔ خواتین و حضرات، تساں وچا ہر بندہ اس نی اہمیت ہی اور اس نے بائیکاٹ کیتے نی، اس نی الیکشن واسطے گچھے نی، اس کی کسے کی ووٹ پول کیتے نی اور کسے کی وی ووٹ پول نہ کرنے نی، اس نی ایک اپنی اہمیت ہی، اس نی اپنی ایک حیثیت ہی، اور اس نی بنیاد نے اوپر فیصلہ سازی ہونی، اور اس فیصلہ سازی کی اس طرح نہ چھوڑنا، بلکہ اس فیصلہ سازی نے اوپر باقاعدہ اس نے اوپر گل کرنی اور اس گل کی مقتدر حلقیاں تک پہنچانا۔ ایک تے یو آ کہ جڑا یو سوال اسا ہن منی بجٹ اور مہنگائی نی طرف اچھنے آں، جڑے نتائج ہے اس ساری سوشل جڑی ایکٹیویٹی وی، اس نی بنیاد اپر جڑی سیاسی ایکٹیویٹی وی، جڑی صورتحال ہی، اس نی بنیاد نے اپر چاہینا تے یو اسا کہ آئی معلومات ہونے نی بنیاد اپر، اے جی کدے کوئی آلا ہے معلومات نہیں ہے، معلومات تو ہونیاں چاہینیاں۔ کینڈیڈیٹس کی چاہینا سا کہ اج تساں نال اتھے موجود ہونا، دیکھنے ہونا کہ تس کیا آنے ہو، تس تبصرہ کرو آ، تس انہاں کیتے سوال پوچھو آ، اس نا جواب دینا۔ لیکن بہرحال انشاءاللہ تساں نی قوت اور طاقت نی بنیاد اپر ہور ہفتے بعد یا 4 روز بعد جس ویلے گل باساں تو اس ویلے ایسا بھی ہوئی گئی سی۔ اچھا، گل کرنے اسیاں اور پھر منی بجٹ اور جڑا آئی ایم ایف نی صورتحال ہی، اس نی طرف تھوڑا جہا تبصرہ کری تے پھر تساں کولا اجازت کنساں کہ زیادہ وقت تساں نا اور تساں نی زیادہ سماں خراشی نہ ہوئے۔ بہت سارے کم ہوسن، بہت ساریاں مصروفیات ہوسن۔ چاندنی جی از واچنگ۔ جی خوش آمدید چاندنی جی۔ ظفیر احمد عباسی صاحب تشریف فرما ہوئے۔ ظفیر احمد عباسی صاحب خوش آمدید جی، تساں نی تشریف آوری نا شکریہ۔ تو اس جڑے لوگ دوست نویں آئے، انہاں واسطے آخری وار یا گل دہرائی چھوڑاں کہ ضمنی انتخابات نے نتیجے نے طور نے اپر ساڑی سوسائٹی نے اندر، سوسائٹی نے اندر موجود لاقانونیت نے اندر، معاشرے نے اندر موجود اور رہن سہن نے اندر موجود مہنگائی نی وجہ نے نال انتہائی پریشان کن صورتحال اور جڑے رسم و رواج نی وجہ نے نال اسلامی معاشرہ نے اندر بگاڑ پیدا ہوا، او مقتدر حلقیاں نے چونکہ اثرات ہونے، تے انہاں تمام امور جتنے پہلو زندگی نے، ان زندگی نے تمام پہلوؤں نے اوپر کسے طرح وی اساں کی کوئی فائدہ انہاں نظر نہ اچھنا۔ اس گلا گزارش کیتی کہ اس کانسٹیٹیوشن کی اگر تبدیل نہ کری سکنے، اس لے اتھے بئی اور اس طریقہ کار نے نال کہ اس نی تبدیلی نے ذریعے ساڑے مسائل گھٹ ہون، ساڑیاں پریشانیاں دور ہون، تے اس واسطے ساڑے طبقے نا آدمی اگر کانسٹیٹیوشن نے واسطے گشنا نا اتھے اسمبلی نے اندر، فلور نے اوپر کہ او ساڑی گل بائی سکے، تو اس نا دوا طریقہ یہ ہوئی سکنا کہ اس انتخابی عمل وچا باہر رہی، بائیکاٹ کری، ٹرن آؤٹ کی گھٹ رکھی، تے یہ گل ثابت کراں کہ یو ٹرن آؤٹ گھٹ اس گلا وا کہ عوام کی انہاں لوکاں نال دلچسپی اس گلا نہیں کہ انہاں کی عوام نال دلچسپی نہیں۔ معین ظریف صاحب تشریف فرما ہوئے، انہاں آخیا، ٹھیک آ، بڑی مہربانی جناب، اور ویو بھی کیتا تساں، بہت شکریہ۔ تساں ساریاں کی ہتھے نال بھی ویو، السلام علیکم، ثم السلام علیکم، جڑے دوست نویں آئے۔ ہن ایک تے یا صورتحال بننی، دوسری ہن اچھو کہ اس معاشرتی صورتحال نے اندر رہنے آیا انتہائی مہنگائی۔ میں ابتدائی کلام وچ گل آخی چکیا ہاں کہ ساڑے حالات، خواتین و حضرات، اے وے کہ اس کرنے آلیاں کہ جیڑا طبقہ، جیڑی پارٹی، جیڑا اتحاد اقتدار وچ ہونا، او آنا جی میں مجبور ہاں، اور جیڑا اقتدار وچ باہر ہونا، او آنا جی دوئے مہنگائی کری چھوڑی، میں عوام نال ہاں۔ اور یو کھیل اور تماشا مسلسل، مسلسل جاری آ، اور اس مسلسل جاری کھیل اور تماشے نی وجہ نے نال پریشانی نے وچ اضافہ وا۔ ہن جوائنٹ سیشن آ یا کلا سیشن آ قومی اسمبلی نا، جس نے اوپر گل ہونی آئی۔ گورنر پنجاب نے نال بھی، الیکشن کمیشن آف پاکستان نی بھی میٹنگ ہوئی کہ اپریل نے اندر صوبائی اسمبلی نے انتخابات کرائے گچھن، لیکن ظاہر ہے کہ چونکہ وہ فیصلہ نہ ہوئی سکیا، آئیے جڑا ہائی کورٹ سنگل بینچ نا فیصلہ وا کہ 90 ڈیز، ودن 90 ڈیز، 90 دن نے اندر جڑا او پنجاب نے بھی الیکشن کرائے گچھن، اس نے اوپر انٹرا کورٹ اپیل نی صورت ممکن ہی۔ اچھا، ایک گل ہور دساں تساں، بڑی مزے نی گل ذہن وچ آئی کہ ویا کہ اچھا، پیسے خرچ ہوسن، الیکشن کمیشن آف پاکستان نے پیسے خرچ ہوسن، او حکومت پاکستان نے پیسے ہوسن، او پیسے تساں نے وے، او پیسے ماڑے وے، او پیسے قوم نے وے، او پیسے عوام نے وے۔ قرضہ آندا تاں ساڑے وے، تے جے کدے ٹیکس دئی دئی تے جمع ہوئے تاں ساڑے وے۔ مملکت خداداد نے وے نا، اسلامی جمہوریہ پاکستان، ریاست پاکستان نے پیسے وے۔ انہاں پیسیاں نا خرچہ ہوسی الیکشن کرائے اوپر، ضمنی انتخابات اوپر۔ کیا مزے نی گل وے، جے کدے کوئی ایسا ذریعہ وے، کانسٹیٹیوشن اس کی اجازت نہ دینا، میں گزارش کیتی۔ اور یا گل بھی ہن بائے نا کوئی فائدہ نہ، 6 مہینے اور بہی رہو نا اسمبلیاں چ، یہ ضمنی انتخابات اوپر جڑے پیسے خرچ ہوسن، اچھا، جڑے تس انہاں لوکاں نال تعلق رکھنے ہو، جڑے استعفیٰ دئی تے آئے، او وی اس گل نے اوپر بحیثیت قوم، قوم نا فرد ہونے نے ناطے غور کریا۔ اس گلا نہ آکھیا کہ او جی انہاں گزارش ہے کہ اگر اے پیسے جڑے الیکشن کمیشن آف پاکستان مطالبہ کرسی فائنانس منسٹری کی، گورنمنٹ آف پاکستان کی، اور وہ ایلوکیٹ کرسن، اس کی الگ کرسن، اے روپیے جے کدے جڑی سبسڈی آنے ہو، ہن بجلی نا بل بدلنا گا تے گیس نا ٹیرف بدلنا گا تے سگریٹ یاں ہن گے تے فلاں ہوا ہن گا، منی بجٹ اس نے اوپر گل چونکہ اس نال متعلق ہی، تے یہ گل تس پلیز سماعت کرسو، تساں سمجھ ایسی آخر توڑی کہ اس نے بجائے او پیسے قوم نے سبسڈی اوپر خرچ ہوئی سکنے سے، نہیں ہوئے۔ اچھا، ہن تس می وی آل آخسو کہ جیڑا ڈیٹا تو جنہاں خرچ کیتے ہی لگا ہے، جیڑیاں ایم بیز جنہاں تو خرچ کیتے ہی لگا ہوا ہے، انہاں ایم بیز ہی بچائی تے اپنے کچن یا اپنے کپڑیاں یا اپنے بچیاں نے واسطے تو خرچ کری سکنا ہے، بالکل بجا، درست۔ مطلب یا مثال ہی، آخر مطلب یو آ کہ جڑے امیدواران نے اس ضمنی انتخاب نے، این اے 57 اور دیگر، کلر سیداں، کہوٹہ، کوٹلی ستیاں، مری، او امیدواران کتے گڈیاں چ پٹرول وی باسن، کتے کھانے وی کھاسن، کتے جلسے کارنر میٹنگز وی کرسن، سفری اخراجات وی کرسن۔ اس وچ اے گل نہیں کہ او جڑا ایک نواں ناں آیا، اس نے لوگ کرسن، یا جڑے پہلیاں جماعتاں موجود ہیاں صرف او کرسن، یا کوئی آزاد کرسی، یا کوئی پابند کرسی، یہ کرسی، وہ کرسی۔ اے گل گزری چکی، جڑے نویں دوست آئے ہو، کہ پارٹی اس نی صورتحال کئی، اور اس نے اوپر گفتگو ہوئی چکی، دوراساں تے پہلے والے بور ہوئی گئے سن۔ تو ہن گزارش ہے کہ او پیسے بجائے اس انتخابی عمل وچ خرچ ہونے نے، اگر ایک قوم نے سجن سے تے انہاں وچا ایک وی کاغذ نہ جمع کرایا۔ میں نہیں کرائے نا، اسے گلا نہیں کرائے کہ یو انتخابی عمل نتیجہ خیز نہ، نہ تاں 2018 وچ کرائے سے، تے اس گلا کرائے سے، فیس وی جمع کرائی سی۔ جو کچھ انتخابی مہم نے دوران ممکن اسا، او وی بندہ کرنا اپنے تائیں۔ لیکن گزارش یہی کہ جس چیز نا نتیجہ یو آ کہ ملک کی، قوم کی فائدہ نہ پہنچی سکنا، اس نے اوپر تصرف کیتے نا نتیجہ کیا اور اس تصرف کی کیوں کیتا گچھے؟ اس گلا خواتین و حضرات، ایک تے اس ضمنی انتخاب نا یا گل تس اس کی نوٹ کرو، اور اگر تساں کولا ہوئی سکے، ہمت کری سکو، تو تس یا آخو کہ جی بس بڑی مہربانی، تس اساں ہی نہ آخو حمایت نی، اساں ہی نہ آخو مخالفت نی، کہ ایک نی حمایت کرو، دوئے نی مخالفت کرو۔ تس اس تک یہ رہن دیو گلے کی کہ جی تساں یا صورتحال پیدا کیتی، تساں پہلے قومی خزانے نے اتنے پیسے خرچ ہوسن، اور پھر تساں آپے جڑے اخراجات کرنے ہو، اے اخراجات کسے ضرورت مند، انتہائی ضرورت مند کی انہاں اوپر خرچ ہونے چاہیے۔ ہن جڑا ضمنی انتخابات نی صوبائی نے اندر ہاشم عباسی صاحب تشریف فرما ہوئے اور غالباً انہاں 100% لکھیا۔ بڑی مہربانی جی ہاشم عباسی صاحب، تساں نی تشریف آوری نا، شاید تساں جلدی اچھنا سا، لیکن کسا مصروفیت وچ دیر نال آئے ہو۔ چلو، خوش آمدید جی ساریاں کی، اور تساں وی خوش آمدید۔ تو نتیجہ اس سے یو آ کہ جڑے صوبائی اسمبلی نے انتخابات ہے، صوبائی اسمبلی نے انتخابات نے اندر گو گورنر پنجاب آئیے کسا نتیجے نہیں پہنچ سکے۔ حکومت پنجاب، الیکشن کمیشن آف پاکستان نے اج دن نا جڑا اجلاس اسا، او نتیجہ خیز نہ ہوئی سکیا۔ لیکن ان ضمنی انتخابات نے وی، اچھا، پھر سب تھی مین گل اے دسو، تساں وچ اگر کسے خواتین و حضرات کسے کول یا معلومات ہے کہ اے جڑے الیکشن ہوسن، اس وچ بھاویں لکھاں ووٹ پے تے بھاویں جڑی میں شروع چ عرض کیتی 8، 10 ہزار یا 30، 40 ہزار تھی اوپر نہ گچھا، اور ٹرن آؤٹ یو نہ وے جڑا ہونا چاہیے نا، اور اس یار آخی سکاں کہ دیکھی انو آسانے اسیاں ٹرن آؤٹ نہ اس طرح آیا، اور یو جب تک طریقہ کار تبدیل نہ ہوا، عوام نا اعتماد نہ اس گلے اوپر۔ یا گل تے ہوئی چکی، لیکن دوئی گل، اللہ اکبر کبیرا، کہ اے ضمنی انتخابات جڑے ہوسن، اے 6 مہینے بعد پھر ہوسن قومی اسمبلی نے۔ یہ مدت پوری ہوئی گئی سی جس لے وفاق نی، تو اس ویلے اسمبلیاں تحلیل ہوسن، وفاق نے وی کیئر ٹیکر نگران حکومت ہے سی، اور وہ 90 دن نے اندر الیکشن کراسی، اس ویلے اس پھر اپنا ایم این اے چنساں۔ اچھا، اسے طرح گورنر پنجاب نال جڑی الیکشن کمیشن آف پاکستان نی میٹنگ ہوئی، اس نے نتیجے نے طور نے اوپر سوال یہ ہوا کہ اگر الیکشن ہوسن تے 3 مہینے بعد اس پھر ایم پی اے چنساں۔ سبحان اللہ۔ اور پھر کدے ایم پی اے صاحب یا آخسن، گڈیاں فیض آباد تساں کی پولنگ سٹیشن اوپر کھڑسن، ساڑیاں گڈیاں غلطیاں ہوسن۔ تاں وی فیض آباد توڑی تک کرایہ خرچ کرنا نہ کرنا، ایک طریقہ وا، مت ووٹ دیو ہی نہیں، کسے وی نہ دیو، فائدہ، نتیجہ۔ اچھا، منی بجٹ اس کلا اچھنا گا، آنے کہ آئی ایم ایف جڑیاں شرائط لائیاں، او شرائط اے ہیاں کہ جی سگریٹ مہنگے کیتے گچھن۔ کم از کم می تے نہ اعتراض سگریٹ مہنگے ہوئے اوپر، اس گلا کہ جڑی چیز ساڑی بنیادی ضرورت ہی نہیں، چھوڑ دیو نا، سگریٹ کیا پینے ہو؟ ہاں، چوری چکاری نہیں بدھنی چاہیے۔ اے نہ وے جڑے لوکاں، نویں نسل بچے جڑے وے او سگریٹ اوپر لائی چھوڑے ہون، تو انہاں کی ذرائع نہ لبھن تو او والدین کولا کوئی غلط طریقہ نہ اختیار کرن، لیکن سگریٹ مہنگے ہوئے نا، کم از کم میں سمجھنے ہاں کہ اس آئی ایم ایف نی شرط نا کوئی بوجھ نہ۔ بجلی نا جڑا او 300 یونٹ توڑی والی گل لی، اس کی ختم کیتا گچھے۔ جڑا گھٹ یونٹ کون استعمال کرنا سا، تس استعمال کرنے سیو، میں استعمال کرنا سا۔ بجلی بچاؤ، بتی بند کرو، او نکیو پکھا چلنا نہ چھوڑیا، او نکیو فریج بند کری چھوڑو، آیا اللہ ٹی وی نہ لایا جی۔ اور چارجنگ اوپر فون، ایک ہے چارجر رکھو، کدے ملٹیپل زیادہ رکھسو تے بجلی زیادہ خرچ ہوئی گئی سی۔ واہ، بجلی جیڑی 300 یونٹ توڑی جس اپر چھوٹ سی، وہ 300 یونٹ نے اپر چھوٹ نی شرط نہ فیکٹری نال الگ سی، نہ جس نا فارم ہاؤس اس تو ہی الگ سی، نہ جس نا گھرے نا خرچہ ایک تہاڑی نا لکھاں روپیے آ، نہ اس واسطے الگ سی، نہ ماڑے تساں تائیں الگ سی۔ لیکن اگر انہاں کولا پیسے کڈنے، اچھا، پیسے ایک فیول ایڈجسٹمنٹ وی اچھنا، فیول ایڈجسٹمنٹ جڑا اچھنا، او تاں اچھنا، میں دیکھی کہ نہ عینکاں لائی تے کہ کوئی اور دوست اس نہ آیا ہوئے تے میں رہی نہ گچھاں، او انہاں کی خوش آمدید آکھے تے انہاں نہ آئی۔ او فیول ایڈجسٹمنٹ تاں اچھنا جی کہ بجلی چوری ہوئی۔ بجلی چوری کون روکسی؟ میں روکی سکنا ہاں؟ نہ، میں روکی سکنا ہوں نا۔ تے جس ویلے گورنر پنجاب سابق، خواتین و حضرات، ادارہ جات، اج کل سخت قوانین جڑے وے انہاں پر عمل درآمد نی ایک صورت پیدا کیتی گئی مختلف اداریاں۔ ٹوپا کوہالہ روڈ ہی سڑی، اس نا افتتاح وا۔ کدوں وا؟ مارچ 2019 وچ۔ جلسہ منعقد وا، صدارت کس کیتی؟ چوہدری سرور صاحب، جڑا صاف پانی نی مہم نے اوپر این جی او نے طور اوپر بھی کام کرنے، بڑے چنگے بندے وے۔ لیکن انہیں نظر نہ آیا کہ واقعہ، اور جس بعد ہی جس لے گل اٹھان ہوئی، اس لے بھی انہیں نہ پتہ لگا کہ کیا وا۔ او دسنے میں کیا وا۔ وا اے کہ لوئر ٹوپا جڑا جلسہ وا 8 گھنٹے تک ہیوی اپلائنسز، بھاری بھرکم جڑے آلات ہے، انہاں کی بجلی فراہم کیتی گئی۔ نہ اس جلسے نا انتظام کیتے والے لوکاں یو فیڈر نمبر 3 آ پتریاٹا ٹاپ، نہ یو چکا گلی والا وا، نہ یو کمری والا وا، پر کوئی والا نہ، یو پتریاٹے والا وا۔ لوئر بیلٹ نی گل ہوئی کی لگی ہے، مسعود صادق ستی صاحب اور دیگر خواتین و حضرات۔ اتھوں کنڈے لان ہوئے تے بجلی چوری ہوئی۔ اس بجلی چوری کی فیول ایڈجسٹمنٹ، دیگر جتھے بجلی چوری ہونی، فیول ایڈجسٹمنٹ نے وچ تس تے میں اس نا بل دینے ہاں۔ اور وہ 300 یونٹ ہون یا وہ زیادہ یونٹ ہون، اتھے دو کیٹیگریاں ہون ہوئی گیاں۔ ایک تے اس عام لوک ہاں جڑے بجلی نا بل دینے ہاں، اور ایک او لوک ہے جڑے تہاڑی نا جنہاں نا خرچہ لکھاں نا آ، تے انہاں نی بجلی نا استعمال بھی اتنا آ۔ ہن ظاہر آ کہ اس کی ہن تس ریلیٹ کرو، اس نال رشتہ جوڑو کہ کانسٹیٹیوشن آف پاکستان نے تحت الیکشن کمیشن آف پاکستان انہاں ضمنی انتخابات تائیں، عام انتخابات 5 سالہ نہیں، انہاں ضمنی، اچھا، اس گل کی یال نہ سمجھی گچھے کہ میں موجودہ او جس کی پی تے پتہ نہ اور کہہ کہہ آگے آنے، ان پڑھ بندہ ہے نا، اشنا نا، پی این ایم آنے کہ پی ڈی ایم آنے کہ کیا آنے، اس حکومت نی حمایت وچ میں یہ گل نہ مانا۔ میں اپنی حمایت، عوام نی حمایت، لوکاں نی حمایت نے وچ یہ گزارش کرنا ہے۔ او جڑے پیسے فائنانس منسٹری مختص کرسی نا ضمنی انتخابات تائیں، او پیسے اے جڑے ہن آئی ایم ایف آخیا ٹیرف بدھاؤ، تے اس ٹیرف نے جڑے غریب لوک ہے، جڑے گھٹ مالیت دئی سکنے، پیسے بل بھری سکنے، انہاں کی دتے گچھن تے کیا حرج سی؟ البتہ جڑے امراء ہے، جنہاں نے اخراجات زیادہ ہے، انہاں کولا بل جڑے وے، او انہاں اس نے وچ ملک نے آستے، قوم نے آستے، قومی خزانے نے آستے کوئی برائی والی گل نہیں۔ لیکن ہن منی بجٹ اچھنا گا، صورتحال کئی؟ صورتحال یہ آئی کہ اے جڑے ہن ٹیرف بدھسی اس منی بجٹ نے ذریعے، اس تھی سب تھی زیادہ متاثر کون ہوسی؟ امراء ہوسن؟ نہ، انہاں کی کوئی مسئلہ نہ ہونا۔ او کیا کرسن؟ انہاں نے فارم ہاؤس اپر یا گھر نے اندر یا انہاں نے دفتر وچ یا انہاں نے فیکٹری نے وچ اگر 10 ملازم کم کرنے تو انہاں وچا او چاں ہی چھٹی چاہیے سن۔ ڈاؤن سائزنگ جسی آنے ہو۔ او جی تس گھرے گچھو، تنخواہ نہیں پوری ہونی، خرچے زیادہ ہوئی گئے۔ نتیجہ یہ ہوسی کہ بے روزگاری نے وچ اضافہ ہوسی۔ او بے روزگاری کس نی ہوسی؟ میں جڑا عام آدمی ہاں اور ساڑے جڑے عام لوک ہیں، انہاں نا اگر کوئی عزیز و اقارب نے وچا کوئی آدمی کسے جگہ اگر کوئی چھوٹی موٹی ملازمت کرنا سا، اس کی پریشانی پیدا ہوسی۔ ہن جڑی گل لوئر ٹوپا نی میں تسیں گزارش کرنا سیاں، کیا، اچھا، میں ذاتی طور پر تسیں ایک گل عرض کری چھوڑاں، کانسٹیٹیوشن آف پاکستان میں یہ لانا سا کہ تو پولیس کول گچھ۔ میں گایا، پولیس آخیا جی سٹنگ ایم این اے، سٹنگ گورنمنٹ، گورنر آف پنجاب، تو چنگا آدمی ہے جیڑا آنے ہے، انہاں بجلی چوری کری، پرچہ کٹو، نہیں، نہیں کٹیا۔ 22A وچ گیا سیشن جج کول، تے سیشن جج صاحب آخیا کہ تساں پتہ کہ الیکٹرک کمپنی نے خلاف سول آدمی نہ اچھی سکنا، بجلی چوری ہوئی تے الیکٹرک کمپنی آخے کہ ماڑی بجلی چوری ہوئی۔ ریویژن اچ گیا، مسٹر جسٹس صداقت علی خان، لاہور ہائی کورٹ لاہور، راولپنڈی بینچ راولپنڈی، مکالمہ جڑا وا، او یو وا کہ اندر بڑنے، آپ چونکہ اس کو پریس نہیں کرنا چاہتے، اس لیے میں اسے ڈسپوز آف کر دوں۔ میں نے کہا، جی، میں کیوں نہیں پریس کرنا چاہتا؟ میں آیا ہوں آپ کے پاس، عوامی مفاد کے لیے آیا ہوں، پریس کیوں نہیں کرنا چاہتا؟ آپ کو پتہ ہے۔ اچھا، اس تھی بعد جس ویلے گل موضوع چلیا تے کچھ وکیل دوستاں یال دسی، میں پریکٹسنگ لائر نا، عوامی مفاد وچ خود گیا، کئی معاملات وچ گیا، اسی زیر بحث نہیں آننے، اختصار تھی کم اننا۔ تے انہاں آخیا جی شہلا رضا ورسز واپڈا روات نا ایک کیس آ، اور سپریم کورٹ نے اندر وا ایک عام خاتون جیڑی وی واقعی، اور تس گچھی سکنے ہو، لیکن وہ ڈسپوز آف ہوئی یا لاخی تے کہ اچھا ایکسین کی تس اپلیکیشن دئی دیکھو، اگر ایس ڈی او واپڈا نہ کیتا تو ایکسین کی دئی دیکھو تاں او کیا آخنا۔ اسے طرح جڑا ہیلتھ نا معاملہ وا نا، اے کوماری مشیناں چوری ہوئیاں تو وہ اس طرح نہ پتہ ہے نہ لگا تو انہاں لوکاں کی چھوڑ بھی دتا گا۔ تے یو پتہ ہے نہ کہ کتنی سرکاری ہسپتال ایسے وے جنہاں وچا دوائیاں تے پٹیاں تے مشیناں تے پتہ نہ کہہ کہہ سامان چوری ہونا تو پرائیویٹ سیکٹر وچ بکنا، پھر پرائیویٹ سیکٹر ساڑے کولا بھاری بھرکم فیساں ہننا اور انہاں نے ذریعے اس اپنے مریضاں کی کھڑی اتھے انہاں نا جنازہ موڑی آنی تے سسکیاں نال روئی تے تقدیر نے اوپر راضی ہوئی رہنے۔ تقدیر اوپر راضی ہونا چاہیے نا خواتین و حضرات، لیکن یا تقدیر اوپر راضی نہ ہونا نا کہ چوری، ڈکیتی اور اس طرح نی پریشانی نی صورتحال پیدا ہوئے اور اس نے اندر بجائے اس نے کہ اس حق، سچ اور امانت اور صداقت نی گل کیتے نے بجائے اس آخاں جی کہ او جی سارا نظام ہی ہے جیا۔ تو کون بدلاسی نظام کی؟ بڑی مہربانی، ستی صاحب، تساں ہن تک تساں تشریف فرمائے ہو اور تس نظر اچھنے ہو، جزاک اللہ خیر۔ می او مرحلہ بھی یاد اچھنا، ہن تاں پتہ نہ ایک ضلع تاں ختم کری رہے نیاں نہ پنجاب والے، تے دوا ضلع جڑا وا اس نا کہہ صورتحال بنسی کہ جس ویلے اس نے صدر مقام نے بارے چ گل اسی تے تعصبات تھی بچنے والی وہ ساری گل اسی ہن چننا دہرانے نے۔ ہن سوال یو پیدا ہونا کہ یا تحقیق کن کرسی ہن وی گورنمنٹ تھی بعد کہ او 8 گھنٹے نی بجلی نی لوڈ ٹوپا نی چوری جڑی، اس نے ذمہ دار صاحب صدر ہے، سابق گورنر پنجاب چوہدری سرور صاحب ہے، یا اس ویلے جنہاں انتظام کیتا ایم این اے صاحب جڑے ہن پھر انتخابی عمل وچ ہے، لیکن انہاں کی کوئی پچھے یا نہ پچھے، فرشتے لکھنے کراماً کاتبین، تس گواہ ہو کہ وہ 8 گھنٹے نی بجلی فیڈر نمبر 3، کیا آخنے تس، پتراٹا ٹاپ والا جڑا واپڈا نا سیکشن نمبر 3، لفظ فیڈر یا سیکشن اچ کیویں آ، ٹیکنیکلی اگر اس نے الفاظ وچ کمی بیشی وی تے میں معافی چاہنے تساں کولا کہ اس نی فیول ایڈجسٹمنٹ، اچھا، ہن جڑی چوری ہونی اس نی فیول ایڈجسٹمنٹ، پھر تس عموماً یا لانے ہو کہ مراعات یافتہ طبقہ، مراعات یافتہ طبقہ جڑے لوگ بجلی نے استعمال نی جنہاں کی اجازت تھی، جڑی زیادہ استعمال کرنے، انہاں کولا کن پچھسی؟ منی بجٹ نے ذریعے جڑی گل اچھن لگی، سگریٹ نی قیمت، میں عرض کری چکیا ہاں کہ کوئی اعتراض نہ اس گلا کہ سگریٹ ساڑی بنیادی ضرورت نہیں، لیکن بجلی نے معاملے نے اندر اگر امیراں کولا زیادہ بل ہننا تو اساں غریباں کی کون اس نا کوئی ذریعہ دیسی کہ اس کتھوں بل دیساں؟ اور اگر نہ دئی سکساں، تاراں کپن گئے سن، انہیارا ہوئی گئے سی، تو ساڑیاں زندگیاں چ پہلے انہیارا وا، تو ساڑیاں زندگیاں چ مزید اندھیرا ہوئی گئے سی۔ تو پھر اے ضمنی انتخابات، انہاں نے نتائج، انہاں نا ٹرن اوور، اگر اس ٹرن اوور گھٹ کری چھوڑاں، اگر لکھاں نی ووٹ نے بجائے اگر بم جنہاں کی چیتے وے اور بم پیار آ انہاں نال، میں کسے ایک نہیں نہ آنا، ساریاں نال جنہاں نال بم پیار نے، انہاں کی اگر ووٹ یا گھٹ پے تو ٹرن آؤٹ گھٹ پے، جس جتنا اس تے جتنا۔ لیکن جس لے ٹرن آؤٹ گھٹ ہوسی تو اسے فورم اپر بہی تے اس کیا آخی سکساں کہ مقتدر حلقیو، پبلک ٹرن آؤٹ کی منیمائز کری چھوڑیا، گھٹ کری چھوڑیا۔ وجہ اس نی یائی کہ اس انداز نے وچ انتخابی عمل نے اوپر ساڑے لوکاں نا اعتماد نہ، اور جس لے ساڑے لوکاں نا اعتماد نہ اس طرح نی صورتحال نے اوپر، تو پھر اس اعتماد کی بحال کرنے نا طریقہ یو آ کہ اس طریقہ کار کی، اس نظام کی، اس نظم کی تبدیل کرو۔ ایسا نظم آنو کہ جس نے نتیجے نے طور نے اوپر او لوگ انتخابی عمل نے وچ اتری سکن کہ جڑے عام لوکاں نے فائدے نی گل کری سکن۔ او اس طرح فیر او جڑا اجلاس ہوسی، اس اجلاس نے اندر ہن جڑی نویں صورتحال ہی وجہ وی تھئی کہ جڑے لوگ فلور اوپر موجود نے، او فلور اچ اس نے اوپر، فلور نے اوپر گل نہیں کری سکنے۔ او باہر ہے تے باہر ہوئی تے انہاں نی گل اور ماڑی گل تے تساں نی گل برابر ہی۔ اچھا، فیر اس نے نتائج اس کیا کری سکنے ہاں؟ اس گل کری سکنے ہاں کہ فیر دہراساں چوتھی پنجویں وار کہ ٹرن آؤٹ منیمائز کری سکنے ہاں۔ اچھا، آخری گل یہ آئی کہ گزشتہ ہفتے والے دن، اچھا، ہفتے والے روز بیرونی ممالک تھی بہت زیادہ دوست موجود اسے، اوورسیز پاکستانیز نا بہت بڑا حصہ وا، او اتھے پردیس کٹنے، اپنے گھراں نی سہولت آستے جڑی رقم بھیجنے، وا ملکی زر مبادلہ نا وی حصہ بننا۔ اللہ تعالیٰ انہاں کی برکات عطا کرے۔ آئے روز اے خبراں وی اچھنیاں کہ اتھے بیماری یا اتھے کوئی موت فوت وی ہوئی گچھنی، اور لوگ ظاہر آ کہ تگ و تاس جڑی وی اور تگ و دو جڑی وہ جاری اور ساری وی، اور اس گلا جاری وی کہ اس نے کوئی نتائج جڑے وے، او انہیں اپنی گھریلو زندگی اوپر، ذاتی زندگی اوپر، عزیز و اقارب نے اوپر، جڑی انہاں نیاں ذمہ داریاں ہیاں، جڑے انہیں زیر کفالت لوگ ہے، یا جنہاں اگر والدین نے ذریعہ کوئی نوجوان بچہ گا وا، تو او اپنے والدین آستے اور زیر کفالت آستے وی او باعث برکت آ، باعث خیر، اللہ انہیں سلامت رکھے۔ اور پچھلی مرتبہ سیٹرڈے شام اسی تے فارنرز بہت زیادہ ایسے، انشاءاللہ آمدہ سیٹرڈے کی فیر اس اوپر گل کرنے آں۔ تساں ساریاں کی وی دعوت ہی، آمدہ سیٹرڈے نی رات کی، یو تاریخ کیا ہوسی؟ آئی 14، منگلار، بدھ، جمعرات، جمعہ، 17، 18، 18 تاریخ انشاءاللہ دوبارہ اس نے اوپر گل کرنے آں شام نے وقت، تاکہ فارنرز آستے آسانی وے، انہیں اگلے تیڑے اتوار میسر وے اور او آسانی نے نال گل کری سکن۔ اچھا، انہاں نی گل کرنی تاں ضروری وی کہ او اپنے گھراں چ کوئی پیغام تاں دیسن نا کہ اس اتھے پردیس کٹنے آں، اتھے بیمار ہونے آں، اتھے ایڑیاں رگڑنے آں، راتیں سینے دی پہلے اساں کی اتھروں بگنیاں، دعائیں منگنے آں، یا اللہ، اساں کیڑے لے اپنے ماں باپ نال، کئیاں نے ماں باپ انہاں نے اتھے ہونے آں، فوت وی ہوئی گچھنے۔ کہہ کہہ گزرنی، اس نے اوپر تے اگر کہانی کیتی گچھے تے ہوئی سکنا میں وی صبر نہ کری سکاں، اتھروں اچھی رہن اور تساں آستے وی ممکن نہ وے۔ اے جی مسعود صادق ستی صاحب فرمایا، لوئر بیلٹ نی تساں گل کیتی، ایک منصوبہ جس نا بلک واٹر سپلائی سکیم منصوبہ سا، صادق ستی صاحب، اتھے اگے ماشاءاللہ اے تھوڑی جئی طویل گل لی یا گل سماعت کریا جی۔ بلک واٹر نے اوپر صادق ستی صاحب ایک کمنٹ نے ذریعے بڑی خوبصورت گل کیتی۔ سردار سلیم صاحب نے دور نا جڑا ٹوٹل 3 ارب نا سا، 2 ارب روپیہ خرچ وا، پائپ مشینری جگہ جگہ پئی ہوئی۔ زنگ لگی گا جی صادق ستی صاحب اسی، تو او زنگ جڑا او اتھوں پائپ چان ہوئی تے لوکاں بیچی وی چھوڑے، چوری چکاری وی ہوئی گئے۔ 2 ارب روپے خرچ ہویا، مشینری جگہ جگہ پئی ہوئی، زمین نی پیمنٹ مکمل ہوئی، کچی روڈ وی بنی، فیر حکومت نئی بنی شاہد صاحب اور یو منصوبہ روکی چھوڑیا۔ ہن جنہاں ہونے نا، تے اتھے تے اس گلا نا جواب دینا۔ میں عرض کرنا ہاں، مسعود صادق ستی صاحب اس اوپر، فیر نئے الیکشن وچ صداقت صاحب تے میجر صاحب نعرہ ماریا، الیکشن مہم نا حصہ بنایا، انہاں وی کم نہ کیتا، نہیں کرنے۔ قسم کنی کنو ماڑے کولا، آنو قرآن عظیم میں حلف دینا سیا۔ اس تھی بعد وی جتنے نعرے مارسن، سب جھوٹ آکھسن۔ صادق ستی صاحب، سب جھوٹ، سب فریب۔ اے بالکل جھوٹے وعدے وے۔ اور یو 3 ارب روپیہ، یو 3 ارب روپیہ ساڑا تے خرچ ہوئی گا۔ اس سبسڈی کی، تے 8 گھنٹے نی بجلی کی، تے دیگر چوریاں کی، تے مراعات یافتہ طبقے نی گل بائی تے آنے کہ یال ہوئی گی، وال ہوئی گی۔ لیکن مسعود صادق ستی صاحب، تساں نی بڑی مہربانی کہ تساں بڑی اہم گل نی طرف توجہ دلائی۔ بس اسے گل آ، اس نا ایہہ طریقہ وا، ایک ذر وی یقین نہ کرو، اعتبار کیتے نی لوڑ یا نہیں، بالکل ووٹ نہ دیا کسے وی۔ گھر بیو، لوکاں کی قائل کرو اس گلا نا کہ جی بالکل گھر میں نا، اساں ٹرن آؤٹ نہ دینا، تاں فیر ٹرن آؤٹ تھی بعد اگلے تیڑے تس تے میں رلے ہوئی تے یا گل باساں کہ ہن آرام آ، یعنی نظام کی، نظم کی گل دساں کہ جناب، ساڑے تائیں کوئی آئینی طریقہ کار کڈو، ساڑے تائیں راہ کڈو، اساں عام لوکاں تائیں۔ یہ 3 ارب روپیہ دیکھو جی، پانی تھی ترسنا الگ گل ای، گاگراں آئیاں سراں اپر گیاں۔ ہیں جی، کچھاں نال کڑیاں لائیاں یا بیچاریاں ٹہنیاں پانی بھرنیاں، اور انہاں نی بری حالت ہونی۔ میں کیڑے لفظ استعمال کراں تے کیڑے چھوڑاں؟ تے بہرحال اس طرح نی صورتحال ای۔ مسعود صادق ستی صاحب، بہت شکریہ، تساں اہم ترین گل نی طرف۔ ایہہ او سارے عوامل ہے۔ عاصم عباس صاحب تشریف فرما ہوئے، بہت شکریہ عاصم صاحب۔ ایہہ او ساریاں صورتحال ہیاں جنہاں نے اندر رہنے آں۔ اس گل نی ضرورت ہی کہ ٹرن آؤٹ کی جڑا وا او منیمائز کیتا گچھے۔ اور پھر یو جڑا منی بجٹ ایسی، اس منی بجٹ نے حوالے نال بیان دین ہوسن۔ تے اس وی وقتی طور اپر یا سمجھساں کہ واہ واہ سبحان اللہ، ساڑے حق اچ بیان دتے آلے بڑا بیان دتا تے بڑیاں گلاں ہوئیاں۔ اچھا، آئی ایک گل جڑی تساں ساریاں خواتین و حضرات نہیں کیتی، واہ کوئی کسے قسم نا تبصرہ یا کمنٹ نہیں آئے، لیکن مسعود صادق ستی صاحب، صدقہ کراں تساں را، تساں بڑی اہم گل نی طرف توجہ دلائی۔ بہرحال، اس گل کی اج نی حد تک اتھے چھوڑنے آں۔ انشاءاللہ رحمان، 18 فروری ہفتے آلے دن شامی دوبارہ ملاقات ہونی۔ اس وقت توڑی اللہ رسول نے حوالے، اللہ تعالیٰ تساں اپنی امان اور حفظ وچ رکھن۔ خوش رہو، اپنے نا خیال رکھیا۔ اللہ تساں اساں نے سارے بیماراں کی شفائے کاملہ دین، اساں نے مرحومین کی بخشش اور مغفرت تھی نوازن۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امجد ارباب عباسی، پوٹھا شریف مری۔